بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم مومنین۔ شام غریباں ایک نہایت ہی اہم اور غمگین موقع ہے جو 10 محرم کی شام کو معرکہ کربلا کے بعد منایا جاتا ہے۔ یہ وہ لمحہ ہے جب حضرت امام حسین علیہ السلام اور ان کے باوفا ساتھیوں کی شہادت کے بعد اہل بیت علیہ السلام کے خیموں پر حملہ، لوٹ مار اور قیدیوں کا سلسلہ جاری رہا۔ یہ شام صرف رنج و غم کی نہیں بلکہ صبر، قربانی اور ظلم کے خلاف مذمت کی علامت بن چکی ہے۔ شام غریباں زیادہ تر امام بارگاہوں کے اندر رات کو بعد نماز مغرب پڑھی جاتی ہے، یا کچھ علاقوں میں شام غریباں مغرب سے پہلے دن کی روشنی میں بھی پڑھی جاتی ہے۔ اوچ شریف میں بھی دن میں ہی شام غریباں پڑھی جائے گی۔ لوگ سوال کرتے ہیں کہ شام غریباں میں یہ ہوتا ہے، یہ ہوتا ہے، یہ ہوتا ہے، مگر جو چیز اصل میں ہوتا ہے وہ ہم آپ کو بتاتے ہیں کہ حضرت امام حسین علیہ السلام، حضرت مولا غازی عباس علیہ السلام، حضرت علی اکبر علیہ السلام، حضرت امیر قاسم علیہ السلام اور دیگر شہداء کی لاشیں جو بے روح غار و کفن میدان کربلا میں چھوڑ دی گئی، ان کے خیمے جلا دیے گئے، ان کے غم کے اندر پڑھی جاتی ہے۔ اور اس کے بعد عورتوں اور بچوں کو خیموں سے بے پردہ نکالا گیا، ان سے لباس، زیور، حتیٰ کہ چادریں تک چھین لی، ان کے مصائب پڑھے جاتے ہیں۔ حضرت امام زین العابدین علیہ السلام جو بیمار تھے، نے قافلے کی روحانی قیادت سنبھالی۔ حضرت زینب سلام اللہ علیہا اور حضرت ام کلثوم نے حوصلہ اور صبر کے ساتھ اہل حرم کی ڈھال بنے رہے۔ اس قیدی قافلے کو کربلا، کربلا سے کوفہ اور کوفے سے پھر دمشق، جو موجودہ شام کہلاتا ہے، اس کے اندر لے جایا گیا۔ شام غریباں کا اصل پیغام یہ ہے کہ ظلم کے خلاف صبر اور حوصلہ۔ خواتین کا کردار، حضرت بی بی زینب سلام اللہ علیہا کی قیادت و خطبے تاریخ میں بے مثال ہیں۔ یاد دہانی کے لیے کربلا صرف ایک واقعہ نہیں بلکہ ہر دور کے یزید کے خلاف امام حسین علیہ السلام کی صدا ہے۔ شام غریباں صرف ایک یادگار شام نہیں بلکہ انسانی غیرت، صبر اور ایمان کی وہ معراج ہے جہاں ننگے پاؤں بے لباس قافلہ جو قید میں بھی سرفراز رہا اور قیامت تک کے لیے ظالم کو بے نقاب کر دیا۔ شام غریباں اسلام کی تاریخ کا سب سے مقدس اور دردناک لمحہ ہے، جو حضرت امام حسین علیہ السلام اور ان کے اہل بیت علیہ السلام کی عظیم قربانی کی یاد میں منایا جاتا ہے۔ اس موقع پر زنا یا کسی بھی قسم کی حرمت کا تصور کرنا انتہائی غلط، گمراہ کن اور توہین آمیز ہے۔ کچھ افراد یا گروہ فرقہ واریت پھیلانے کے لیے نفرت انگیز یا مقدس شہروں کی توہین کے لیے ایسی جھوٹی، گھٹیا اور بے بنیاد باتیں پھیلاتے ہیں کہ شام غریباں میں کوئی غیر اسلامی حرکت ہوتی ہے، عزاداروں میں گناہ شامل ہے۔ یہ سب بے بنیاد پروپیگنڈا ہے جس کا حقیقت، دین یا تاریخی حوالوں سے کوئی تعلق نہیں ہے۔ آج کے دور میں سب سے اہم اور سب سے معتبر جو سمجھا جاتا ہے وہ چیٹ GPT ہے۔ اگر آپ وہاں پر بھی جا کے یہی سرچ کریں گے کہ شام غریباں کو کیا ہوتا ہے تو وہ آپ کو حقیقت بتا دے گا، کیونکہ وہ ایک انٹرنیشنل ایپ ہے جس کے اندر کسی بھی قسم کا آپ سوال پوچھو، اس کا حقیقت سے ہی جواب دے گا، نہ کہ یہ مولویوں یا ان فسادی لوگوں سے جو فرقہ واریت پھیلانا چاہتے ہیں، ان کی طرح یہ جواب دے گا۔ الحسين مني وأنا من الحسين، إن الحسين مصباح الهدى وسفينة النجاة۔ رسول اللہ دی توحید دا خطبہ روک تے مسجد وچ حسین حسین کرݨ شروع کر ݙتی۔ واہ واہ، جن کیا۔ اللہ دے توحید دے خطبے، ہر ڳالھ ہر بندے واسطے نہیں۔ جیڑھا بندہ نمازی ہے تے جمعے تے ویندے، او ڳالھ ڄاݨدے نماز جمعہ نماز ظہر دی بجائے پڑھیا ویندے۔ ݙو رکعت نماز، ݙو رکعت دی جاہ تے ݙو خطبے ہوندے۔ او ݙو رکعت نماز دی بدلے ہوندے۔ پہلا ثنا الہی دا خطبہ، رسول روک تے ٻہہ ڳئے، جھولی اچ حسین۔ لوگو، اے حسین ہے، جیندے نال حسین ہے، اوندے نال میں محمد ہاں۔ جیندے نال میں محمد ہاں، اوندے نال اللہ ہے۔ جے تساں پریشان نہ تھیوو، جئیں تے حسین راضی ہے، واہ واہ، اوندے تے میں نبی راضی ہاں، جئیں تے میں نبی راضی ہاں، اوندے تے اللہ راضی ہے، جئیں تے اللہ راضی ہے، صرف اوہو رضی اللہ ہے۔ حسین حسین کرݨ شروع کیتی۔ تھوڑی دیر بعد اپݨی مرضی نال کربلا دا نواب، نانے کوں تاج نبوت کرݨ والا حسین، واہ واہ، 1.25 لکھ نبیاں دی محنت بچاوݨ والا حسین، آدم دی آدمیت بچاوݨ والا حسین، اپݨی مرضی نال نانے دی جھولی چوں اٹھے، ماں دے گھر والے پاسے ٹر پئے۔ پاک نبی جتھاں خطبہ چھوڑیا ہا، خطبہ اتھوں شروع کر چھوڑے، جتھاں خطبہ چھوڑیا ہا، اتھوں خطبہ شروع کر ݙتے۔ لوکیں آپس وچ آکھے، کمال ہے، رسول نماز روک تے حسین حسین کیوں پیا کرے؟ واہ واہ، نبی دے نماز، توجہ میرے پاسے کرو، جملہ ضائع نہیں کرنا۔ واہ بھائی واہ، آخری اچارے میں تو آکھے۔ اچھا، ہک ٻئی ڳالھ وی یاد رکھے، جیڑھا بندہ امام حسین واسطے ݙیندے، او امام حسین واسطے کرے۔ اجر ہی او بندے کوں ملݨے، جئیں امام حسین دی ذات کوں اپݨا آپ ݙکھاوݨے جو مولا، اساں تیرے نال ہیں۔ واہ واہ، زندگی آوے۔ توجہ میرے پاسے کریسو۔ پاک نبی ہک خطبہ ݙے تے ٻہہ ڳئے۔ اڄ وی مولوی خطبہ جمعہ دا ہک ݙے تے ٻہہ تھیندے، پاݨی پیندے، وت نال والے بندے ترے دفعہ درود پڑھدن، وت مولوی اٹھدے، او ولا خطبہ ݙوجھا شروع کریندے۔ پریشان تاں نہیں تھئے ٻیٹھے؟ ݙوجھا خطبہ مولوی شروع کریندے، قیامت تک مدینے دی مسجد وچوں نبی ہک ڳالھ سنت بݨا ݙتی کہ قیامت تک مولوی جمعے دے خطبے تے جݙاں ٻہسی، زمانے کوں میرا حسین سمجھ آسی۔ واہ واہ، بسم اللہ۔ شبیر سمجھائے امام حسین۔ ٻاہر نکلے، اجر دے جملے، ٻاہر نکلے، ݙو صحابی آپس وچ بحث و تکرار وچ ہوئے۔ کمال تھی ڳئی ہے، اللہ دے نبی نماز روکی ہے چا۔ تہاݙا دھیان ایݙے اوݙے ہٹسی تاں ولا ٹھیک تھیسی۔ ہاں، اللہ دے نبی نماز روکی ہے چا، خطبہ روکی ہے چا، حسین حسین کرݨ شروع کیتے۔ رب ڄاݨے حسین وݙا ہے یا نماز وݙی ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ رب ڄاݨے حسین وݙا ہے یا نماز وݙی ہے۔ ݙو صحابیاں آپس وچ ڳالھ کیتی۔ پاک امام حسین صحابیاں کوں ݙٹھا، صحابیاں کوں ݙیکھ کے آہدن، اچھا، اڄ تاں جمعہ مک ڳئے، کل ظہر دی نماز وچ میں ݙکھیساں نماز کیا ہے، حسین کیا ہے۔ واہ واہ، کیا بات ہے، وسدے رہو۔ کل نماز ظہر وچ میں حسین ݙکھیساں کہ نماز کیا ہے، حسین کیا ہے۔ اڳلی ݙیہاڑ، ہفتے والی ݙیہاڑ، رسول فرمایا کہ بلال، منبر اذان تے آ، اذان آکھ۔ بلال اذان آکھی، جیکوں وضو دی لوڑ ہوندی ہے، او نماز واسطے وضو واسطے ڳئے، جیڑھے طاہر تے مطہر ہن، او مصلے تے آئے۔ واہ واہ، کیا بات ہے، وسدے رہو۔ او طاہر مطہر مصلے تے آئے۔ بلال اذان آکھی، پاک مرشد علی اقامت آکھی، پاک محمد مصطفیٰ مصلے عبادت تے پہنچ ڳئے، تکبیرۃ الاحرام آکھ کے رسول نماز پڑھݨ، جیڑھا بندہ ہور بے غوری کریسی، میں سید ہاں، میݙا دل ݙکھڑے۔ پاک نبی تکبیرۃ الاحرام آکھ کے اللہ اکبر آکھیا، رسول قیام وچ ہا، حسین ماں دے گھر چوں نکل پئے۔ واہ واہ، رسول قیام وچ ہا، شبیر ماں دی حویلی چوں نکلے۔ رسول رکوع وچ آئے، حسین مسجد دے در تے آئے۔ رسول سجدے وچ آئے، شبیر مسجد دے اندر داخل تھئے۔ وت کہیں صحابی دی کنڈ تے حسین ہتھ رکھے، او سلیمان علیہ السلام بݨ ڳئے۔ کہیں تے ہتھ رکھے، ابو ذر علیہ السلام بݨ ڳئے۔ کہیں تے ہتھ رکھے، قمبر علیہ السلام بݨ ڳئے۔ ولایتاں تقسیم کریندا شبیر نانے دی کنڈ تے ٻہہ تے صحابیاں دو ݙیکھ کے آہدے، صحابیو، تساں آہدے ہاوے نماز وݙی ہے یا حسین وݙا ہے؟ اگر نماز وݙی ہے تاں نانے کوں آکھ سر چا۔ واہ، بسم اللہ۔ اگر تیری نماز، بسم اللہ۔ نانے کوں آکھ سر چا۔ اچھا، جتنے بھی شیعہ سنی حضرات جتھوں جتھوں تشریف گھن آئے، ساݙے وے یا ساݙے وے، ساݙے وے یا ساݙے وے، واہ واہ، ساݙے وے یا ساݙے وے۔ بندے کوں ہر شے ہووݨی چاہیدی ہے، منافق نہیں ہووݨا چاہیدا۔ شے ہووے، مشرک ہی برداشت تھیندے، کافر ہی برداشت تھیندے، منافق ہیں واسطے برداشت نہیں کھندا جو او کھندا ہی ساݙے کولوں ہے، بھونکدا ہی ساکوں ہے۔ نماز وچ وحی پیش کرے، رسول وحی گھن گھندے۔ واہ بھائی واہ۔ آئے اچ شہر ٻیٹھو، سرکار بالکل سامݨے، سرکار دے مالک پڳ دے وارث ہی سامݨے، ولا ای کھٹے ٻیٹھو جو حسین واسطے نہیں الا سڳدے۔ واہ واہ، کیا بات ہے، شبیر واسطے بندہ نہیں الا سڳدا۔ قیام وچ رسول ہووے، وحی گھن تے جبرائیل آ سڳدے۔ رکوع وچ ہووے رسول، وحی گھن تے جبرائیل آ سڳدے۔ مگر سجدے دے عالم وچ یا اللہ ہوندے۔ واہ بھائی واہ، تیرے چپ کرݨ دی کیا بات ہے۔ سجدے دے عالم وچ یا نبی ہوندے یا اللہ ہوندے۔ علی دا ہی سجدہ ایویں ہے، یا علی ہوندے یا اللہ ہوندے۔ رسول دا اے سر سجدے اچ، شبیر اے کنڈ تے۔ اور رسول کوں کون آہدا پئے؟ محمد سر نہ چاویں۔ واہ واہ، جبرائیل آ تے آہدا کھڑے۔ نبی، اللہ پیا فرمیندے، نہیں، نبی کول آ نہیں سڳدا جبرائیل۔ ہݨ اللہ پیا آہدے، محمد مصطفیٰ سر نہ چاویں۔ کݙاں تک نہیں چاوݨا؟ کیونکہ جݙاں تک حسین نہ لہوے۔ جݙاں تک حسین نہ لہوے، سر نہیں چاوݨا۔ زندگی آوے۔ سجادہ بسم اللہ۔ جݙاں تک، جݙاں تک سر نہیں چاوݨا، جݙاں تک حسین نہ لہوے۔ ہک شاعر کنے سیدزادہ، ہک شاعر کنے قلم آ ڳئی۔ ہیں جاہ دی نکاسی کیتی ہو۔ اوندے کولوں کہیں پچھا، اللہ جو آہدا سر نہیں چاوݨا، کݙاں تک نہیں چاوݨا؟ ہݨ عالمی نعرے دی ضرورت ہوسی، جیڑھی کربلا تک تہاݙی آواز ونڄݨی چاہیدی ہے۔ شاعر قلم چاتا، او آہدے جیڑھے رسول دا پتر رسول دی پشت تے آ، ہاں، رسول دا پتر رسول دی پشت تے آ، تے اللہ آکھیا، محمد مصطفیٰ، سر نہیں چاوݨا، سر نہیں چاوݨا۔ اللہ کولوں پچھیا، نبی، کݙاں تک نہیں چاوݨا؟ او آکھے، سجدہ طویل ہو تو ہو۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ سجدہ طویل ہو تو ہو، سر نہ مگر اٹھائیو، اترے جو اپنے آپ یہ، تو نہ اسے ہٹائیو۔ اللہ نے میرا حسین خوش رہے، بس یہ تیری نماز ہے۔ برداشت نہیں کریندی۔ اجرکم علی اللہ۔ اجر the time ہی، سرکار دی نگری ہے چاہیے۔ ہک دفعہ ہائے کری، او کوئی جنت البقیع چوں آئی ہے، کوئی شام چوں سفر کر آئی ہے۔ میں بہار سیدزادہ، میں ہک بحار الانوار دے وچ پڑھے، جݙاں مجلس ہووے ہک ݙینہہ پہلے محمد مصطفیٰ دی دھی ہک رومال چا تے ہر مومن دے دروازے تے ونڄ تے دک الباب کریندی ہے کہ مومن کل مجلس تے ونڄیں، تیں اپݨے آنسو کڈھݨے، اے رومال اچ گھن ویساں، میرے حسین دے زخمیں دا علاج ہے۔ ہائے ضرور کری۔ 13 ضرباں نال کربلا دا نواب، علی دی دھی تیری ہائے قبول کرے۔ 13 ضرباں دے نال کربلا دا نواب شہید تھئے۔